آئے نبیوں کے نبی مرحبا مرحبا قسمت جاگی دنیا کی مرحبا مرحبا قسمت جاگی دنیا کی مرحبا مرحبا دل بازوں کو دل بازی دل کشوں کو دل کشی دل بازوں کو دل بازی دل کشوں کو دل کشی کالی داتوں کو زہر زندگی کو زندگی کالی داتوں کو زہر زندگی کو زندگی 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 ان کے آنے سے ملے مرحبا مرحبا ان کے آنے سے ملے مرحبا مرحبا آئے نبیوں کے نبی مرحبا مرحبا آئے نبیوں کے نبی مرحبا مرحبا قسمت جاگی دنیا کی مرحبا مرحبا قسمت جاگی دنیا کی مرحبا مرحبا ان کے آنے سے ملی سروروں کو سروری ان کے آنے سے ملی سروروں کو سروری ان کے چہرے کی قسم سونی محفل دنیا کی ان کے چہرے کی قسم سونی محفل دنیا کی دنیا کی دنیا کی دنیا کی جب وہ آئے تو سجے مرحبا مرحبا جب وہ آئے تو سجے مرحبا مرحبا آئے نبیوں کے نبی مرحبا مرحبا آئے نبیوں کے نبی مرحبا مرحبا قسمت جاگی دنیا کی مرحبا مرحبا قسمت جاگی دنیا کی مرحبا مرحبا گنگناتی تھی سبا گاتی پھرتی تھی ہوا گنگناتی تھی سبا گاتی پھرتی تھی ہوا چھائی رحمت کی گٹا آئے محبوب ہدا چھائی رحمت کی گٹا آئے محبوب ہدا محبوب ہدا سب کی بگڑی بن گئی مرحبا مرحبا سب کی بگڑی بن گئی مرحبا مرحبا آئے نبیوں کے نبی مرحبا مرحبا آئے نبیوں کے نبی مرحبا مرحبا قسمت جاگی دنیا کی مرحبا مرحبا قسمت جاگی دنیا کی مرحبا مرحبا پہنچے مسجد اقصا میں جب امام الانبیاء پہنچے مسجد اقصا میں جب امام الانبیاء آگے بڑھ کے بانو کی ہر ایک مرسل نے کہا آگے بڑھ کے بانو کی ہر ایک مرسل نے کہا نے کہا نے کہا سیدی یا مرشدی مرحبا مرحبا سیدی یا مرشدی مرحبا مرحبا آئے نبیوں کے نبی مرحبا مرحبا آئے نبیوں کے نبی مرحبا مرحبا قسمت جاگی دنیا کی مرحبا مرحبا قسمت جاگی دنیا کی مرحبا مرحبا آئے نبیوں کے نبی مرحبا مرحبا آئے نبیوں کے نبی مرحبا مرحبا قسمت جاگی دنیا کی مرحبا مرحبا قسمت جاگی دنیا کی مرحبا